وإذا ما مرسلة الدينار كذا ولا تمشي عن عقيدة بعد ندرس وقسيشة. باب الأذان يوم الجمعة. وفيه قال حدثنا آدم قال حدثنا ابن أبي ذئب عن الزهري عن سعيد بن يزيد قال كان النداء يوم الجمعة أوله إذا جلس الإمام على المنبر على عهد النبي. رسول الله صلى الله عليه وسلم زمانة يوم أذان. ولا سيمورا قولي. كلمة دي باختصار. يوم أذان ده خطبة. يوم ده خطبة أذان قاس. कि इमाम बा वक़्तबार हुजूर पाक के नास्ता नवाज़िल बाजार हज़रत अबू बकर ज़माना के अंदाज़ हज़रत उमर रज़ियल्लाहु अन्हु हमारा ज़माना के अंदाज़ ये दा उस्मान ज़माना शो नुक़ल बीर नो अगर दारूबी अज़ान इधर कब ज़वाल सारी दे सहाबा तो विदा करे खलक बीरू इधर उम्मी वो नुक़ल बराजे मशी जो खुद का चाना को نو دا رومبي اذان چې موږ نو دا رومبي د په اعتبار دا وکړه چې عثمان زیات کو او په اعتبار د مشروعیت سویم شو الله اکبر کوي کنه لیکن دوی هم نه درې مولې اقامت په پکې داخل نو د حضور پاک په زمانہ کې یو اذان او یو اقامت دې احتیاط کو نو د پسیشا على عهد النبي صلى الله عليه وسلم وابي بكر وعمر فلما كان عثمان وكثر الناس لا الناس او ابو بكر فلما كان عثمان كانت مكه وكثر الناس زاد النداء الثالث على الدورات او دا ثالث نه اي دا اول دي وماذا تسوي اذا وقت في اعتبار هذا زواج متصل اول دي وبدا مشروعيه فبنيان فهم شو درې مولي دا پیغمبر مبارک زمانه کې روبي اذان د خطبه او اقامت د اذان دعا د دایو ورپسې شاه اقامت داخل کړه قال عبد الله ثورة موجود في السوق بالمدينة مسلمان کو دا بدعت دي کوم باب دي بدعت اسلام باندې نشي کولای ولې عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين ورپسې شاه باب المؤذن يوم الجمعة. سنت عمر دی کړی او ثابتو ده رسول الله بارک تراوی نه دی کړی دغه خبرې کوم ان شاء الله سنت عمر دی شهر رکعات تراوی وخلاص ده زور ما كده وفيه قال حدثنا ابو نعيم قال حدثنا محمد بن ابي سلمة یو دا چې د حضور پاک زمانه کې اذان او اقامت او د عثمان زمانه کې دا روبي اذان کې ثالث مشهور کې دا مشهور بل څه معلومه شو چې خلفاء راشدین یو شی دا دین زیات کړی وي هغه اطلاق د بدعت نشي کولی ټول صحابه او سره ومنه دریم څه معلومه شو چې دا د خطبه اذان په هغه وخت کې چې امام په منبر کې دین استو نو خلاف سنت دی عن سعيد بن يزيد ان الذي ذات هذه التاسع يوم الجمعه عثمان بن عفان هي كثر من المدينه ولم يكن للنبي صلى الله عليه وسلم مؤذن غير واحد وكان تاخير اذا يوم زياد مؤذن نو مطلب سره اذا جمعه خطبه اذان دي یو کس دی وي دا نه چې یو اذان دی یو کس مقرر کې بل اذان لا بل کس دا پکې نشته یو دی وي تازید یوم مدینه اجت الامام ومنبر باندې شابه دين يجوز الامام يعني على المنبر باب يجيب الامام على المنبر اذا سمع النداء چې کوم وخت کې بعد وای نو جواب ورکول شي کنه زموږ فقه کې دوه قول یو مقتدیان به جواب نه حدیث کې ما سره اذا جلس الامام على المنبر فلا صلاه ولا كلام حتى يقول اذا جلس الامام على المنبر فلا صلاة ولا كلام حتى يقول الجواب دا سان کو مقتدیان نه ورته او برګه کولی شي په خپل باندې لا یو مثلا نو دلایل مشتبه بل وګي د خطبه باندې امام کې ناستو خطبه وي او دی وخت ته چې تا کوي چې اوس کوته فقط لغوتا امر بالمعروف او نهي عن المنكر لا هو ليس امر بالمعروف او نهي عن المنكر لا هو ليس واجبات مثلا نور روایت ده تدی وجه بعض علماء وایي امام به
لیکن دلی ابو حضرت معاویہ سے بھی حدیث دی دلی را د امام جواب معلومیږي دا مو فقها وای چې د امام جواب ورکړي کولی شي امام خطبه وای بیان کوي او مقتدیان باندې کوي دا په پته شه. وبه قال حدثنا ابن مقارن قال اخبرنا عبد الله قال اخبرنا وكيع عثمان بن سعيد بن حنيف عن ابي امامه بن سعيد بن حنيف قال سمعت معاذ اذن المؤذن فقال الله اكبر الله اكبر فقال معاذ الله اكبر الله اكبر فقال الله اكبر بالاختصار يبقى شهادتين ويجيك اختصار شابه فقال اشهد ان لا اله الا الله فقال معاذ وانا قال اشهد ان محمد رسول الله قال معاذ وانا فلما قضي التاذين قال يا ايها الناس اني سمعت رسول الله صلى الله عليه وسلم على هذا المجلس حتى المؤذن يقول ما سمعتم مني مقالتي باب الجلوس على المنبر عند التاذين. اس مولانا سے آداب خارجیو اس آداب اور آداب یو دا چې جلوس په منبر مسنون دی بغیر د منبر نه ویل شي پیغمبر مبارک ډېر خو د بغیر د منبر نه کړی ستنې سره به ودرېده او جلوس په منبر دا مسنون دی دا یو آداب. دویم آداب یې څه دی چې دې سنګیني نو اذان به شروع شي دا دویم آداب. دریم آداب یې څه دی دریم دا چې خطبه به په ولاړه وایي هله دلته ووایي چې خبره اسانه شي دواړه خطبې به په ولاړه وي. څلورم ادب یې څه دی په میانځ کې به پکې کښېني مقدار د دریو تسبیحات دا څلورم د آدابو نه شي. د پخوا یو جومات کې به جمعې لمونځ کوو نو څه کار مې په هغه جومات زموږ په محله کې یو امیر سړی و خو نیک سړی هغه به مونځ کله کله کوو نو ما هغه ته ویل ته زما په دې تقریر خیر دی که نه شي کولی مه کوه خو مونځ او خطبه وکړه هغه ویل مشر سړی مې نیک سړی خدای دې وکړي چې زه راغلم ما ته خلکو یو عجیبه کار مې ولې وی دواړه خطبې یې په ناسته وې او په میانځ کې پکې ودرېده مې د دې خو داسې مثال دی لکه د کټ د لنډي بازوګان د مخیالي د اوچتې او دا اوږدې لر دي داسې ده لکه چې دا اوږدې اوچتې او هغه لنډي یې لر دي ورپسې شه باندې یو ادب دا دی چې دواړه خطبې په ولاړه او په میانځ کې به پکې جلوس کوي مقدار د دریو تسبیحات. بل د آدابو نه څه دي بل آداب دا چې خطبې کې به قوم ته مخ کوي. بل د آدابو نه څه دي خطبه به مشتمله په حمد او په ثناء او په درود شریف او په وعظ او په نصیحت په خطبه مشتمله او په دعا هم پکې. بل آداب سری خطبه به مختصرې مونځ به وکړي هلکه دا مونځ چې کوو ګوره دا مونږ پکې ځان خپلې قصې شروع کړې دا مونږ د باباجي دا عادت چې مسیح راغی نو وختي به راغی نو چې بانګ وویلو شو نو څلور رکاته به یې نفل وکړو په هغه به مونځ ډېر په قلار بیا به یې څلور رکاته سنن مؤکده وکړه بیا به ناست جومات په ډک شو د هغه تقریر له ډېر خلک راغله ډک به شو جومات نو بیا به نیغ لاړه منبر ته نو چې لاړو نو مؤذن به اذان نو چې مؤذن به او خلک به یې بلد کړي د بام نه پس په ټولو خلکو سنت کړي نو چې مؤذن به اذان وکړو نو پابسې نو خطبه به عربي شروع کړه او به یې وي نو تقریر به یې پکې او ولاړه به یې پکې تقریر هم نو زیاتره د هغه دواړه خطبې سره د تقریر نه او سره د بانکه شل یا 15 منټه به زیات کړي هغه به یې لږې خبرې کوي چې خلک به یې مني نو بیا به میانځ کې کېناسته نو بیا به ودرېد دویمه خطبه به یې وایي بیا به یې مسته ګوره دا مستونه طریقه ده خطبه کې رسول الله مبارک په عربۍ کې بیان کوو په عربۍ خو زموږ خلک نه پوهېږي نو که ته دا خطبې په عربۍ کې وې خو که په میانځ کې پښتو کې تقریر کوې نو بلکل دا موږ چې کوم کار کوو دا رسول الله مبارک نه دی کړی موږ لاړ شو نو موږ له اول مخکې یو ګنټه تقریر نو د هغې نه پس بیا خطبه شروع شي او د خطبې بانګ وویلی شي نو موږ خطبه ووایو نه دا مخکې تقریر پیغمبر مبارک نه دی کړی دا خطبه به یې تقریر وکړه
وأنا تقرير بعربي كيو ده مو قوام بعربي نبيجي نبايت يمو بطن داسيو وده مو فرور يوجي عند تقرير كم يوجي عند فورا على سوق كل شيء ده مو مليان ده اللي هو مثلا جولا كده بحر كيف ولا أساس يخطبا كيبا سي الله حمد سنا أو بل درس شريف أو بل دعاء أو بل دعاء خطبة ميات كي ناس تيدل أو بل خطبة كبيان بل سنة سني خطبة بعربي بخطوط كده كده الله حمد دي وفلان فلان هكذا هلال أحمر ولاوي بسم الله الرحمن الرحيم نوي شروق وبنا ما دخل بخطوط كيوي ممن بخطوط كده بخطونا عربي كي بخطوط كده بنا آدمش ورجعنا بنا آدمي خطبة كي باختصار كي منبه وبس كي يو بلم كونتاي مونتاي پاکي سنت نشته ها كونتاي دي لپاره خلا چې سړی فکر کوي ونه وردي تمام نه ده او كونتاي د آداب او د خطبه سره هیڅ تعلق نه لري ډیر مشوار یو څو آداب نه ورته لسدن تر روان دي دا سبب كثير من الكراشي والبسيشة وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا ليس نقيل بن شهاب أن سعيد بن يزيد أخبره أن التأذين الثاني يوم الجمعة مر به عثمان حين كسره المسجد وكان تأذين يوم الجمعة ثاني باعتبار مشروعية الصلاة أو ذلك إقامة أو استواء حين يجلس الإمام باب التأذين عند الخطبة وبه بل دابل آذان في خطبين محكمة آذان كيها وبه قال حدثنا محمد بن مقاتل قال أخبرنا عبد الله قال أخبرنا يونس بن الزهري قال سمعت سعيد بن يزيد يقول إن الأذان يوم الجمعة كان أوله حين يجلس الإمام يوم الجمعة على المنبر في عهد رسول الله صلى الله عليه وسلم وأبي بكر وعمر فلما كان في خلافة عثمان وكثروا أمر عثمان يوم الجمعة بالأذان الثالث فقدر به على الثوراني فثبت الأمر على ذلك. أولاد قريب دارون بي أذان في دوان نفس كوي تدا خير دي الجمعة في كم دي مناسبة تريوي والبسيش باب الخطبة على المنبر وقال أنس خطب النبي صلى الله عليه وسلم المنبر قال حدثنا قتيبة قال حدثنا يعقوب بن عبد الرحمن بن محمد عبد الله بن عبد القاري القريشي الاسكندراني قال حدثنا ابو حازم دينار ان رجالا اتوا سهل بن سعد الساعدي رضي الله تعالى عنه وقد امتروا في المنبر مما عضوا فسالوا عن ذلك فقال والله اني لا اعرف مما هو لقد رايته اول يوم وزع واول يوم جلس عليه رسول الله صلى الله عليه وسلم ارسل رسول الله صلى الله عليه وسلم الى امرأة من اسوار قد سماها سهم مري غلامك النجار يعمل اعمال اجل سواره فعملته فعملها من ترفاع الغابة وبدأ بها غابة ننقل أو ترفع غصنا غصب جنا كنا بدي مبارك استا نزلنا أخوة خداتك وصف بكتير كتيرستا شابسي فأرسلت إلى رسول الله صلى الله عليه وسلم فمن بها فوجعتها هنا ثم رأيت رسول الله صلى الله عليه وسلم صلى عليها وهذا يدير شيء بديخان من بري منذ قلب ده بيشل أوها وكفر وهو عليها ثم ركع وهو عليها ثم نزل القهقرة نسجده من برنك يجرا كل بشو نسجده ببيتنا من برك يوكلا شابا فسجد في سنبر ثم عاد فلما قرأ الناس فقال أيها الناس إنما سنت هذا يتأتم بي ويتعلم صلاتي لو حديث تغيير خبر معلوم شوي يودا يخطبه بمنبر دويمسا لخطبه لرغي بيان كجدا غلط نجو دريمسا شاجور کړو فاطوم يا ميمون او دا کمی خد غلام عائشة انصارية بل معلومه شوا دا بلنا مطالبه كل شيء مساعده دا سوال نه دی سوال وای ته وي چې تملک کې دا پیغمبر ځان نه وخت جمعه ته منبر دې معلومیږي چې د جمعه د بعد چې دونه چانه مطالبه وکي نو کول شي بل معلومه شوا بل دا دی پیغمبر مبارک دا تعلیما للامه چې مثبت فاصله او دا عمل كثيرا لقليلا لقاء جلوة خير لو القصيشة وبه قال حدثنا سعيد بن مريم في جماعة ذات معلومة شو دفع التعليم ذا محمد قال حدثنا محمد بن جعفر بن ابي كثير قال بني ابن سعيد قال بني ابن انس رضي الله عنه انه سمع جابر بن عبد الله رضي الله عنه قال كان جزء يقوم عليه النبي صلى الله عليه وسلم يقوم عليه عند عليه باقي سند فاطمه منو تريجسو باقي حجت عنده حروف جارت ثانية بل بمعنى مستعمليه فلما وضع له المنبر سمعنا للجذع مثل أصوات العشاء وشان الجمد لا بكوفي
رشاد دلسو میاشتو پلار به ابن ته خو خپل سم میاشتای ما چې لګم څوک چيري نو چغې وای چې بچي مې نقصان نشي درديږي حتى نزلنا في وضعيته لا شك يقض عليه باغستان باندې وردا معجزه ده بدور الفاش يستلهم رسول الله مبارك في جران كده دور قباطه ستقصه كده يستلم والبسيشة وقال سليمان ويحيى اخبرني حفص بن عبد الله بن انس سمع جابرا وبه قال حدثنا ادم بن ابي اياس قال حدثنا ابن ابي عن الزهري عن سالم عن ابيه رضي الله تعالى عنه قال سمعت النبي صلى الله عليه وسلم يخطب على المنبر فقال من جاء الى الجمعه فليغتسل او امر الاستحباب من اليوم باب الخطبه قائما وقال قبل آداب شو هو لا ربوي قعود لي بناستا ميلي شتونات دي بين النبي صلى الله عليه وسلم يخطب قائما وبه قال حدثني عبد الله بن عمر القواري قال حدثنا خالد بن حارث قال حدثنا عبد الله بن عمر عن نافع بن عمر رضي الله تعالى عنهما قال كان النبي صلى الله عليه وسلم يخطب قائما ثم يخطب ثم يقوم كما تفعلون الان مع استقبال الناس الامام اذا قال بل ادب خير دا ما پرون ویلو چې خلق با امام ته ګوري کینی په صفونو کې او مخ په اتفاقو کې شابه واستقبل ابن عمر انس رضي الله عنهما الامام وبه قال او د پیغمبر مبارک مخکې را کړی دي نو دا بس تقریر شو کنه وبه قال حدثنا معاذ بن فزاد قال حدثنا هشام بن عن هلال بن ميمونة قال حدثنا عطاء بن يسار انه سمع ابا سعيد الخدري رضي الله تعالى عنه ان النبي صلى الله عليه وسلم جلس ذات يوم المنبر وجلسنا حوله وجلسنا حوله يوم بالغوا بمناسبت ذلك جدال خلق بإمام تقولي كان مستقبل يوم قبل فاخذين لكني كي وتقولوا شباب من قال في الخطبة في زمان يرو هذا شيء أما بعدو بوي داول سنة أما بعدو بيرستوي أو دا خدا سنور بنح وكبير ضرورت نستجري تفسيركم أما مهما يكون من شيء بعد الحمد والثناء والصلاة والبسملة مهما يكون من شيء من هذا الأمام ذلك بدهره أو بعض الظروف زمانية منقطعة إذا فتر وبقي بزمين سرنا شاء أو ربي تفكر في وجودوالي أو هذا ربي تعرفت بني داود عليه السلام كله شابة مولانا رواه عكرمة بن عباس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم وقال محمود حدثنا أسامة قال حدثنا هشام بن عروة قال أخبرتني فاطمة بنت المنذر عن أسماء بنت أبي بكر رضي الله تعالى عنها قال دخلت على عائشة رضي الله تعالى عنها والناس يسرون قلت ما شاء الناس فساد برأسها إلى السماء فقلت آية فساد برأسها أي نعم قال فات على رسول الله صلى الله عليه وسلم جدا حتى تجلى عن الغشو إلى جنب قربة فيها ماء ففتحتها فجعلت أصب منها على رأسي فانصرف رسول الله صلى الله عليه وسلم وقد تجلت الشمس فخطب الناس فحمد الله بما هو أهله ثم قال ما بعد فذاك الجميع نوع وخطبة الجميع في قياس كا قالت ولقد نسوا بالأخبار نزور پاسې دما دې خدو ته چې چپې کوم شور په توګه د پیغمبر مبارک بیان ورو نو عائشہ نبی پاک قاله اذا دخل من شكول دي وقت من حضور پاک خبر قالت ما من شيء لم أكن أريده إلا وقد رأيت في مقامي هذا حتى الجنة والنار حتى جاءت المجرور أو حتى عاطفة رأيته هو بعد عطف شو حتى الجنة والنار أو داسي الجنة والنار رأيتهما مبتدا خبرك وإنه قد أوحي إلي أنكم تكتبون في القبور من بدل المسيح الدجال يؤتى أحدكم ويقال له ما علمك بهذا الرجل فما المؤمن أو قال المؤمن شك هشام فيقول هو رسول الله صلى الله عليه وسلم وهو محمد صلى الله عليه وسلم جاءنا بالبينات والهدى فآمنا وجبنا واتبعنا وصدقنا فيقال له نفس صالحا قد كنا نعلم إن كنت لمؤمنا به وما المنافق من هدى وشك هشام فيقال له ما علمك بهذا الرجل فيقول هذه سمعت الناس يقولون شيئا فقلت قال هشام فلقد قالت لي فاطمة فوعيته غير أنها ذكرت ما يغلد عليه. قال فاطمة فكي أغم ذكر كردي فكافر فقبر كم سبتيني. وبه قال حدثنا محمد بن معين قال حدثنا أبو عاصم عن جرير بن حازم قال سمعت الحسن يقول حدثنا عمرو بن تغلب رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم كلمة من شيء فقسمه فأعطى رجالا وترك رجالا فبلغوا أن الذين تركوا عتبوا فحمد الله ثم أثنى عليه ثم قال أما بعد. والله إني أعطي الرجل وأدعو الرجل والذي أدعو أحب إليه من الذي من الذي أعطي ولبينما يشاوركم ضعيف الإسلام تأليف بينكما ولكن أعطي أقواما ما عرفوا وقبل الكبير فنود عليك من الجزاء والهلاع فرياد أو هلاع ستوي فرياد كنوركم فريادون كي أو كوانكما نبيم شارنا فرقيلا القرآن شريف بتفسير كله أو فريدم بعد قومنا أغي سيستا كيليرونو كيشولي أغي لنوركم أبي لفرق الله غنا وخير جولي
فيهم أمر من طالب هذه صفته ولا أمر من تغليب وي أصلا فقدنا وهم شمالك المقابلة كلمين لا خبري كلمين مراد كلام دي سرو خان ولدي لكمال الداس صفات راكو استقبل لك خدينا خير جوري والبسيشة. وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا ليس مقيم بشهر قال اخبرني عروه ان عائشه رضي الله تعالى عنها اخبرت ان رسول الله صلى الله عليه وسلم قال ليتم في من جوف الليل فصلى في المسجد فصلى رجال بصلاته فاصبح الناس فتحدثوا فاجتمع اكثر منهم فصلوا معه. فاصبح الناس فتحدثوا فكثر اهل المسجد من الليل التاخير فخرج رسول الله صلى الله عليه وسلم فصلى بصلاته فلما كانت الليله الرابعه عجز المسجد الحسين دبر في الليل خلق ذلك حتى خرج لصلاة الصبح ولما قضى الفجر أقبل الناس على الناس فتشهد ثم قال أما بعد مناسبة الزكاة يخبروا ما وجود صاحبات الغالية ولكن ذكروا وتمشي ريقا فرض صفات الغالية ورمضان كي معاجز بشيء ذكر في من ذكران كاره وحديث غير خبر معلوم يودريش في رسول الله مبارك تهجد وجمع كله وصلوا على النوات علة بيان الصحابة بلا كما تسردام تمام المشروع أو أما بعد لفظ شبدي تابعه يونس به قال حدثنا ابن اليمان قال أخبرنا شعيب بن الزهري قياس كوكنا اللي يمر خطوط ويلي ولا جميع كلهم قال أخبرني عروة بن أبي حميد الساعدي رضي الله عنه أنه أخبره أن رسول الله صلى الله عليه وسلم قام عشية بعد الصلاة فتشهد وأثنى على الله. عشية زوال نفسه فلما ذكر وأما تنفذوا من الإسلام بما هو أهل ثم قال ما بعد تابعه معاوية وأبو سامة عن هشام عن أبيه عن أبي حميد النبي صلى الله عليه وسلم. أبو معاوية أبو سامة لهشامنا أو بيات على الدار نبي تقول ولي هشام قال أما بعد تابعه العدلي سفيان أما بعد في ربه قال حدثنا أبو اليمان قال أخبرنا شعيب بن الزهري قال حدثني ابن الحسين عن المسوري ثم قال قام رسول الله صلى الله عليه وسلم سمعت يتشهد يقول أما بعد تابعه الزهري قال حدثنا إسماعيل بن أبان قال حدثنا ابن الغسيري قال حدثنا عكرمة بن عباس رضي الله تعالى عنهما قال سئل النبي صلى الله عليه وسلم من وكان آخر مجلس جلسه متعاطفا من أبدا على كتفيه يو سادة وجوبان وكوي سادة أوصل مبارك كله بحسابة في وده وروا سري فوجيدا وحمد الله واسنا ثم قال أيها الناس إلي مناسا فنزديش ما تتقربوا إلي وصاروا كذا كوالي كم دور ثم قال أما بعد مناسبة بعد شابا فإن هذا العين صار يقولون ويذكرون أسوأ من وليس منهم ودي Abbas dengan soal biar ibu tu pak kami yang betul semua tadi tu. Aman waliya itu wilayah dari dia kita umat Muhammad Taala قادشي عامل زكاة جبل واستطاع أن يضر فيه أحدا أو ينفع فيه أحدا فليقبل من محسنهم يدويك مخطر كي محسن أنصاره وداغنا قبول كي فليقبل عمله القبول سواء ولو ركبنا ويتجاوز عن مسيئهم ما بيلو دينا مراد صاحب مرتكب كحدود ندي مرتكب كتعبير وزارة ورسالة كمان ما بالقارن بين الخطبتين يوم الجمعة هذا خير إذا خطبهم ينسكي ناس تدب مثل تدريو تسبيحاته فاليوم تسبيح ما تدب كي ناس تنو كارو شو سنة تدا كثير من الناس تنو خطبنا خلاجيكي وسنة بادشو وبه قال حدثنا مسدد قال حدثنا بشر المفضل قال حدثنا عمر الله نافع عن عبد الله رضي الله تعالى عنه قال كان النبي صلى الله عليه وسلم يخطب خطبتين يقضي بينهما باب الاستماع الى الخطبه وبه قال بالغرض معلوم إذا خطبه وقت استماع بك شبه شبه وبه قال حدثنا آدم قال حدثنا ابن أبي ذئب عن الزهري عن عبد الله الأخر عن أبي هريرة رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم إذا كان يوم الجمعة وقفت الملائكة على باب المسجد يكتبون الأول فالأول مثل المهاجر كمثل الذي يهدي بدرة ثم كالذي يهدي بقرة ثم كبشا ثم دجاجة ثم بيضة فإذا خرج الإمام توصفهم يستمعون الذكر لمناسبته نجيب فرشتي ذكر خطبه ورتاز بين باوري باب إذا الإمام لا يقول اختلاف التبناري ما تقول يو صلي جمعة تداسي وقت رأي إمام خطبه ولا تقريبا خطبه دي تحية المسجد كي كبنك الإمام شافعي أحمد بن حنبل أو إسحاق أو سوق ذلك شافعي أحمد إسحاق غير مستحب
في تحية المسجد خطبه دوران ګوره خبره د استحباب دا ویمني او زمونږ او د مالک صاحب فرید ممنوع دي بالکل بنه هغه مستحب وي مونږ وایي ممنوع ګناه ده نه وي او دا وی دلایل روان دي او زر د سره په اول دا وی دلایل وایي شابه إذا رأى الإمام رجلا جاء راجع وهو ذا إمام خطوي هو ذا بير إمام تراجع لو أمر حكم ديك إمام دي رجل يصلي ركعتين إمام بخاري ميلان مسند الشافعي أحمد بن إسحاق كذا والبسيجة وفي قال حدثنا ابن نعمان قال حدثنا محمد بن زيد بن دينار عن جابر بن عبد الله رضي الله تعالى عنه قال جاء رجل النبي صلى الله عليه وسلم يخطب الناس يوم الجمعة فقال صليت يا فلان فقال قم فاركع فهو من جاء الإمام صليت يا فلان فقال لا نمي ذكره قال قم فأسا فاركع ذكر ده جزء مراتنا كل ركون كل منذ ده الشافعي أحمد بن إسحاق ذلك لما لا يقول لما رمينا للناس القرآن إذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون ما بدا عام ده تو کې خطبه کې نازل ما بدا فمانځه کې حکم عام او عموما خطیب په خطبه کې د قرآن آیت وایي لازما قرآن آیت لوستل پکې مسنون دی او آداب کې وردان هذا ما يوجد دویم به اوس د توي او دا حدیث عبد الله بن عمر دی او علامه عینی لیکلی دی په منظور سند او سری پکې إذا صعد الإمام المنبر الفاتحة سيدنا إذا صعد الإمام المنبر فلا صلاة ولا كلام حتى يفرغ فلا صلاة ولا كلام نفرا إذا صعد الإمام الفاتحة إذا صعد الإمام المنبر فلا صلاة ولا كلام حتى يفرغ بل أبو هريرة حديث أموارا وسيفان درستا قال النبي صلى الله عليه وسلم ودور الفاتحة كتب إذا علي ده موقوف ده ده حكمان مرفوض ولي لك إذا خبره ما منا قول فأقل ما يبيجي يلك بويجي ده فأقل ما يبيجي ده فقادات التصبيل ده فنقل ما يبيجي ده أبو هريرة رضي الله عنه حديث سيفان يسري من قال يوم الجمعة أنصت والإمام يخطب من قال يوم الجمعة أنصت والإمام يخطب إمام خطبه يطابل بالشبشة فقد لغى من قال يوم الجمعة أنصت شبه من قال أغسوك من قال يوم الجمعة أنصت والإمام يخطب فقد لغى أنصت إتارة كيف نهن المنكر أواجب نجي نهن المنكر لغولا ندورا كادر كم دينا جائز مستحب سوش ولكا دريشو أسرورم ممورا سرورم داري عبد الله أبو داود كده خاف او دا ما چې دا په ترمذی کې دا وترې ابو داود غواره عبد الله بن مسعود راغی جمعه ته داخل په پیغمبر مبجا عبد الله بن مسعود دخل المسجد والنبي صلى الله عليه وسلم يخطب وانت داخل په پیغمبر مبارک خطبه فقال اجلسوا كده فجلس ابن مسعود على باب المسجد على باب المسجد رسول الله باركينه نكينا استغفر فقال تعال يا ابن مسعود راشا هذا ما نقول كم يوضعون من جدوى او بل دليل مثلي فرد حضرت عثمان غدير ويادي حضرت عثمان أنا وطن وإن أية ساعة هذه ما قصد يادي نريد كله من تودس
وقف وقد عندك ولا لما ويبقى الوضوء هذا أغم ركعات الذي بالدليل وراء رسول البخاري كراشي النبي عن خطبه دخل رجل على باب المسجد هذا يقولون رواية اليوم كذا لم تثبت على صليب بغمر مبارك تسوي هذا كلام ما جو العيان نفس التباشر بارات سؤال ورسول الله مبارك قالوا لو إلى بغمر مبارك رسول الله كتك لجبارات جواب تبانا نفقل جمعيا أغسر ويا بل دروازين داخل شو كان نبيبي خلق أرشو لا لخبيني صابين الشتين رسول الله مبارك وخندق نبي حوالينا ولا علينا بيت وأمرنا مبارك طيبان داغ صريف فتوار وجمو داخل شوي دي نين بركات كريدي نوات بيغمبر بلي جد بركات يا رجا كويش أو بنون سدير داخل تو ميوي بكشو بدا نجي بدأ الناس تقدر كده كده وقتي على دي سي تقدر نقرا دي ما هذا تقدر نقرا مستكي وشاهد بالتاريخ كده تاريخ انا بنتنا توقين ولا غير تقدر نقرا مستكي اكاديموس كاتا ولا دوري اذا خدای تعالی زور ولا كده جابي ولا كده مستقبل ما كده حاصل خبر سكبلا هو القانون تیر شو بخاری کی یونا بار تیر شو ایک مسری جمعه تراشی یاد لرا او بجمعه کې چپشي او امام خطبه وینو دله د یوې جمعې نه بلې پورې اجر لکه کوم دی حدیث قالوا تیر شو کنه هغه کې تحیت المسجد ذکر نشته هغه کې دی فصلى ما قدر له او چې کله امام خطبه شروع کړي چپشي او مناسب اوس تم دا دی وي اوس کوم دی کې تیر شو دا دی تیر شو نو دې کا اوس تیر شو کوم دی کې دی اوس تیر شو کنه یا هذا إذا خرج كم ذلك دي كتير كان هذا تسمع كتير شو أصلي يستمعون الذكر هاي خدای دې سمع له میږي استماع کې اسمع کې حدیث امام بخاری دا ما بل دی او د دې نه جواب ته یا سړی ته وې سوالات یا فلان ماشاء الله دا ډېر اختصار ما تا ګورا دا سولې کې غلطانی دي دا جمعه تراغي في ثياب بسة ما تقول حديث کې شلې دې جامع من غریب وجرادن نشد رسول الله مبارک نو ته وی شابه برکات سوالات ویلا یوکا مطلب یسو چې دې موږ کې خلک وتاو ګوري د دې ثياب شلې او جامو او غزاو ته خلک ګوري چې خلک وتاو کتل بیا ولا امساک وکړ رسول الله مبارک او بیا ولې چنده وغوښتا چې به سي ولا راځي باندې دا دی او حارث دا وجه رسول الله مبارک کړی حاشیه کې دا حدیث دی دا دی ګورا وانه كان عريانا عريان دا چې پورا برپټو خو جامع اکثر نه وي فامروا بالقيام يرى الناس يتصدقوا عليه دا دی رسول روان دی او مصنف ابن ابي شيبه کې دی ان سمحت امره يصلي ركعتين امسك عن الخطبه حتى فرغ من ركعتين ثم عاد الى الخطبه دا مصنف ابن ابي شيبه
او كتبت فحاشيك يوبل اذا جاء احدكم يوم يخطب فليقرا ركعتين ويتجوز فيهما. هو افتكر اذا جاء احدكم المنيكله ما تقول اذا جاء احدكم يوم الجمعه والامام يخطب فليقرا ركعتين ويتجوز. روايه بالمعنى أخذ الدين جاء رواية ويا محمود فمن قبل لنسخ كلام هذه آيات نزولنا فمن قبل لنسخ كلامنا محكم ومن ذكر خبر جاء البيت نما يا منسوخ دي ما دلائل دي تدوي والبتيشة باب من جاء إمام يخطب صلى ركعتين خفيفتين مدقوي ما كتوي أغدا كإمام لفكار نجي وتوي اس دل تسوي في إمام ورتنموي دي وركات وكي والبتيشة. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن عمرو سمع جابر رضي الله عنه قال خرجت يوم الجمعة والنبي صلى الله عليه وسلم يخطب قال صليت قال قم فصل ركعتين باب رفع اليدين في الخطبة. وبه قال رسول ورتكوان سلفارا دعاء يا سادا أساس التقرير فخطبك يا منخلق جو بس ولا بس ايه بس بيغمكو او داخل فوجته او كان الناس او داخل دارنا دا كونادا فبعد خلق الله التقرير سبب كثر الجنة أولا في غمر مبارك أنا لك رور بقلات ثلاث يوم كتب الذين لم يزد على هذا الذي يبيك أو كلمة تشبيك كذي يوم ثلاثة بس لا تمر الشغل أو لا تمر الشوق هذا مريكيني لا واسخرابك قل أيه غوبالي بيوكري لا ننسى بنال لي وذلك فجابير ولا ترشو هذا مقتنون تجارتك زيادة هذا فجابير ولا ترشو هذا مقتنون تمر الشغل السلبي وخلق مستهلك أمريكا سهو نزلي تاريخ خبر ضرب بسيطة معنا. وبه قال حدثنا مسلم قال حدثنا حماد بن زيد عن عبد العزيز بن سبحان قال وحدثنا يونس بن ثابت عن انس رضي الله تعالى عنه قال بينما النبي صلى الله عليه وسلم يخطب يوم الجمعة إذ قام رجل فقال يا رسول الله صلى الله عليه وسلم هلك القرى وهلك مثبت فقال رسول استر روان دخل رجل من باب المسجد رابشي نتيجة كذا داخل شنو درينا فادعوا الله يسقي فمد يديه رسول طويل هلك الشاب يمد شاب فادعوا الله يسقينا فمد يديه ودعا تقول رسول قرطك ولد دعاء لبالدي دينا بلا مثلا معلومة شوى شفاء خطبك دعاء ليش رفع ايديهم فدعاءك كل شيء ذوق بخير باب الاستسقاء في الخطبة يوم الجمعة جميع ما كده باران سؤال بالكل الاستسقاء دريس ولتنا دي يوم كده دي فبسيطة. وبه قال حدثنا ابراهيم بن المنذر قال حدثنا وليد بن مسلم قال حدثنا مامر قال حدثنا اسحاق بن عبد الله بن ابي طلحه عن انس بن مالك رضي الله تعالى عنه قال صابت الناس صلاه على عهد النبي صلى الله عليه وسلم فبين النبي صلى الله عليه وسلم يخطب في يوم الجمعه قام على ابي القمر قام دانك ناس تقولوا قدريدا ندخل فقام قام بمعنى ذا وقف في الآخر شو ولي بالرواية كيوسادي هلك المال وجاء عيال فادعوا الله لنا فرافع عليه وما لا عيال مكتوب يا كان فرقنا سبزين اشتها هو الذي نفسي بيده ما وزع الأسمان في وجودنا للدولية دي لا سيقتلك حتى صار روشة شورية مشان تقولونه أو نازل نشو حضور فاتة من برنا حتى رأيت المثال يتحادى المتقيدة فقيرة مباركة كتبه سرسيكا مباركات تجول الساقنا شد بعد خطأ فلا قلوا بزمانك ومطرنا يومنا ذلك ومن الغد ومن بعد الغد والذي حتى الجمعة الأخرى فلقوله فقام ذلك الأعرابي وغيره شد رجل فقال يا من تهدم البناء فليركش ما الغرق شو تلك سبحان لا يغاني رولين شو نسأل يوسف فادعوا الله لنا فرفع يديه فقال اللهم قل حوالينا نقل قل هو أما ترضى غير كافرا ولا تكبر علينا وما يشير بيده إلى ناحية من الصلاة فلا إشارة إلا إن فرجت يذكرنا وصارت المدينة من الجوبة وشاد حوض حوض بينسكي يرجع في ربشي ويا لذا نقرأ وبشنيبي أسمان الشين بارك
التوري توبي ولا ولا توري وسالة توبي قبل فواجب في قناة القارئ اليوم دا ولا ورك لا تمر أو بغرور شيء يقارئون دخلا أو راتل منو كل يوم كذا يونانينا إلا حدث بالجود جود سخاطة وجود فراغ صالح مدير غير خبري معلومة شوي يودا كذا خطبة دوران كي تدا إمام نسدروي مطالبة كي نقول شيء هذا هو عربي ليس معلومة شوي طبعا سؤال بخطبة درين رسول الله مباركة معجزة معلومة شوي ثالثا طبعا ديدو شرير شيء هم إمام طويل شيء كدعاء وقاري والبسيشة باب الإنسان يوم الجمعة والإمام يخطب تقصد دليل ها وإذا قال صاحبي أنصت فقد لغى نقول الترمذي في حديث ده لو بسيشة عن النبي صلى الله عليه وسلم يسر إذا تكلم الإمام يا بس كانت كيف شيء في خبري كي هذا من دلائل اللي كان شابه وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا الياس بن قيل عن ابن شهاب قال اخبرني سعيد بن المسيب ان ابا هريره رضي الله تعالى عنه اخبره ان رسول الله صلى الله عليه وسلم قال اذا قلت لصاحبك يوم الجمعه انصت والامام يخطب فقد لغت هذا توي في الترمذي كي هذا البخاري كي راهي نزيف كناه ان المنكر واجبات ندى او اغا لغو عبست بهددا نو دعك عندنا في المصطلح ده بس جاي شيء شابه مولانا باب الساعه التي في يوم الجمعه وبه قال حدثنا هذا يوم ساعات فرض الجمعه كي عليك دعاء قبلي شابه وبه قال حدثنا عبد الله بن مسعود عن مالك عن ابي زناد العاجل ابي هريره رضي الله تعالى عنهم ان رسول الله صلى الله عليه وسلم ذكر يوم الجمعه فقال فيه سعد لا يوافقها عبد مسلم وهو قائم يصلي يسال الله شيئا الا اعطاه اياه وشار بيده يقال لا شكلها كنت راهون نكره كنت راهون دولي شرط تقليد تدي كده فوتي وامنتي لكن لا دعاء قبلي لو ختم يودي هو دونا واجب كده तो कोई विदा द हजूर पाक ज़माने पूरे मुख्तसस नहीं ना तकरीब और सो कोई द हजूर पाक ज़माने के मैं खास है बीमारी और सो कोई ना वो समझता या जो सो कोई वो समझता नो द सहर न उलिसा तर द गुरूब पूरे पे क्या हुआ वराजिह तो قولون لي यो द ما दिगरना बस अगर जगत द सवाल ना दी ये कि في حديث كده غلي يصلي قائم يصلي لا رجل ما دیگر نفس همون نکیږي ابو هريره فقط جواب کوي چې دې انتظار د ماقام د منځ کوي او منتظر په حکم د صلات دی بعض حضرات دا هغه وخت چې امام د دوه خطبو میانس کې کېني او خبرې باندې کې پړه کې پکې او بعض وایي چې نه امام د دوه خطبې نه فارغ شي او لا منځ شروع شوی دا درې وختونه پکې راځي دي نو پکې راوړل دي باب إذا كان الناس بين الإمام في صلاة الجمعة فصلاة الإمام وهو بقي جائزة وبه قال حدثنا معاوية بن عمرو قال حدثنا زاهد بن حسين عن سالم بن أبي الجاري قال حدثنا جابر بن عبد الله رضي الله عنه قال بينما نحن نصلي مع النبي صلى الله عليه وسلم إذا أقبل عير تحمل الناس عن الإمام في صلاة الإمام بقي جائزة خلق قال شيء انتظار لنا كي فالتفتوا إليها حتى ما بقي مع النبي صلى الله عليه وسلم إلا 12 رجلا فنزلت هذه الآية إذا أو تجارة أو لهوا ينفضوا إليها ويقولوا غالبا لا يوم خبر تاسو تمام فما بدګمان شي تاسو تمامي سړی داخل شو د باب د مسجد نه لري دا څه وکوا په اخیر درې باندې سرور باندې واړو او پسې ابواب الاستسقاء اخیر سرور باندې پکې پیژنه تراني سرور ابواب الاستسقاء او تراواړو شمع ثم شاته تاسو استقامه دي شاته وای أبواب الاستسقاء يا راشا ده باب انتقام الرب يوصف فصل باب الاستسقاء في المسجد يوصف فصل بدانه هو قرأته عليك ذلك إذ سمع أنس بن مالك يذكر إن رجلا دخل يوم الجمعة من باب كان وجاه المنبر یو سړی داخل شو د جمعې فرض منبر المقامات منبر او نبی قائم يخطب واستفرد فقال يا ملكة الأموال وانتقم الصوت فادعوا الله ويجي دخل مع الليل ما شاء الله إذا كنا لكن شبري لتروازينا أو تركات تحية المنزل إذن جريني نوت رسول الله مبارك فرمائي لي تحية المنزل شبه جبري باب الصلاة بعد الجمعة وقبلها وبه قال حدثنا عبد الله بن يوسف
خبر ہے کہ دور کا جاننا چھوٹے بڑے داسے داسے کے ده خلاص باب الصلاة بعد الجمعة وقبلها. بس ايه صلاة بعد الجمعة وقبلها كيف تفسير تلميذي ده اختصار كده هل تبوي هذا ولا لغني ده مختصر بوي كي حافظ ابن تيمية رحمه الله الصلاة قبل الجمعة بالفرقان وما هو كلام فصلى ما قدر له هذا دليل وصف راشد او ايمان مع قائد وشافعي واحمد دو ركعات سنة مؤكد قبل قائد سو دو ركعات او زمان امام سے او مالک تسو قائل تسلو دایو اختلاف رستو سعودي رستو تشافعي او ائمه ثلاثه دو قائد امام ابو حنيفه سلور قائد او سبت شباب قائد ومطابقه قول الصحابه بیا بدی کتاب به ما اذا شباب کې سلور مخکري او دو مخکري دا خبره ترمذی لپاره ده ده اوصاف وشابته وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك بن نافع امام البخاري مختصر اختصار كده ثم باختصار عن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما ان رسول الله صلى الله عليه وسلم كان يصلي قبل الظهر ركعتين وقال ركعتين. دلیل شو د چا دلیل شو په حافظ ابن تیمیه رسول او دا شافعي او دا احمد دلیل شو دوه رکعات دي موږ جواب وکړو چې دا دوه رکعات تحیت المسجد ده ولي ما سره راغلي دی رابشي من كان منكم مصليا قبل الجمعة وبعدها فليصلي قبل الجمعة 4 ركعات وبعدها 4 ركعات. مثلا دليل موجود دي مثبت دي دا په دې ما معلومه نو کو بعدها رکعتين بالکل رکعات الركوع دي دا سرونه ساکت دي د دوه پسې بیا سلو دي وبعد المغرب ركعتين دي ویډیو بعد عشاء ركعتين وکړه لا ټولي واجب ده دا انصرفه پور ته برابر په ټولي رکعتين جمعات کے سلو پڑھی دی پوری سو پڑھی دی ترمذی کے براشی دعا انگے جمع کرو دو سر پسیش ما قول الله عز وجل فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله. جدا جمعه نمازنا بس کل تجارت تدیدا تجارت صرف د خطبه وقت او د مانده وقت باندې ورستو کې نو کولی شي غرض معلومه واجبه. وبه قال حدثني سعيد بن ابي مريم قال حدثنا ابو غسان قال حدثنا ابو حازم عن سهل قالت بنا امراه تجعل بحلابها في وجه نصح النيابه تجعل تزرع قلبي على اربعه كله فمزرعه مزرعه كانت مكه تميل هذا انسان قد تقدم دا غواړه چې قدرې باندې کې کټوي کې پخای فكان اذا كان يوم الجمعه تنزل ورسول بفصول تقدروا فتجعلوا في قله فكټوي کې به پروګه کړوا ثم تجعل قبضه من شعير لګوربشي به پرواجوري دا به ورکړي او بل دې کې راځي مصالح به پروګو توابل وتوي مصالح فتكون اصول الشرق اذا تقدر اصول اتغري افعال هو به وحش ترغري کې کوټه کې نه ابي دا په په مثال شو وكنا نضرب من صلاه الجمعه فنسلم عليها بتترابع فتقرب ذلك الطعام الينا او فنسلاس سدر وكنا نتمنى يوم الجمعه طعام نظر وذا الجمعه بكرر هذه كني على ما ضروره وهذه تطبق معلومه المانده بس بتدي وحي بها دوا روړې خوراک د مانده په اسلام کې ثابت شوه. وبه قال حدثنا عبد الله بن مسعود قال حدثنا ابن ابي حازم عن ابي عن سهل بن سعد رضي الله تعالى عنه بهذا وقال ما كنا نقيل لا تغدى الى بعد الجمعه. هذا شافعي رحمه الله احمد اوي اذا جمعه منذ ذا وقت ما عندنا مخكده وذكر قيلوله او تغدى سدوي تغدي د دوال نه مخکې خوراک دوی ناشته چي وای دا رستو دا تغدي سدوي مولانا صاحب د سبا د خطونه بس زواله کول چې کومه ډوړه دا مانځه جمعې نه پس شو د جمعې د غیر مانځه دا جواب وکړ چې قیلوله استراحت د نهار ته وي د دوال نه مخکې کړو او تغدي د سبا نه پس دا مجازه کله کله د تغدي ځا ورستو کېږي ماته وځي عجیب مثال درکړم رسول الله مبارک فرمائے هلموا الى الغداء المبارك بشمنی باندې اطلاق د تغدی کړي هلموا الى الغداء المبارك بشمنی حدیث کې راځي چې کې سبا نه په باندې خوراک اطلاق کیږي
زمان مقصد فيك والبسيط شعر باب القاعدة بعد الجمعة تجيبين مكتبك ومن بدل فوت شيء رسلك وها وبه قال حدثنا محمد بن عقبة الشقوق الشيباني وقال حدثنا اسحاق الفزاري عن حميد قال سمعت انس رضي الله تعالى عنه يقول كنا نبكر يوم الجمعة ثم نقيل. غير لو لا تجيب المحبول الخال وعلى طريق تجيب الولي مبدي والبسيط وبه قال حدثني سعيد بن ابي مريم قال حدثنا ابو بسام قال حدثني ابو حاتم عن سهل رضي الله تعالى عنه قال كنا نصلي مع النبي صلى الله عليه وسلم الجمعة ثم تكون القارعة. او فرات اختتام دا وقت نمبر کتاب دیتا فرات اختتام دا دی قائلہ کی اشارہ ہے کہ سوی دشی کنا کہ وہ دشی نلگو یو گونا دام دا مرگ یو قسم اللہ يتوفى الانفس حين موتها والتي لم تمت في منامها يتوفى دا خوب شو خوب یو گونا مرد مقصر خاتمہ لش تو خاتمه د کتاب ته یا خاتمه د انسان ته د اشاره شو بس کو مولانا